و سعی گل بازی یک و یک است و دو تیم که در بازی منه تیم حاجی عنایت کدی حاجی قربان. آفره سکور شد 7-8. الله ویش می آف چن منای دیگه که مزنه عزیز دلنواز هزاره بازی شد 2-1. حاجی عنایت 2 حاجی قربان 1 بازی رو برده. نه او حساب نیه بلنبری پیش نیه فقط بازی پشش هیچ کی چیزا نیست چوکی که بلش پیش میوزه لایف بند شده لی موبایل سرخم داد پیش نه مایش بسیار دور دراز رفت نه یال بله ریکارد شو بله یوتیوب تو خیر Haydi balaydı. لکنه داغای دل نماز الله یالا گوتورا اون قارد ما خود تو چیزی که صاحب تو باش آین سیداسی بوگا که قارش ما اون لایق گپ هم وزن درم قارد مگه قار ما بیا میخوای خوبه والا میشه از ما که است تمام جوری آفرین
به چیم لاله اینجا بشی چی سرگردوی اینجا بلندی بابet gol da çarpmıştı. İçeri gidin ipti batırır. Canlar. Çiz ki de uğra. Aferin. نه کوکای بیغم دقم شدنش صحیح Where are you going? Where are you going? कहाँ जा रहे हो हाँ? कहाँ जा रहे हो? دو شد بازی شد برادر دو مساوی بلاش عزیز دلنواز هزاره دوستا کسایی که ویدیو رو میگیرن میویز چینل رو سابسکرایب کنین بسا بلایشون ها بلای تو اسکور شد 2-0 برادر یک دنه دیگه شک نمیشال خورد داد دیگه و بابا مسا سه دنه میدن نیا بازی داشت شد نه نه امروز هم 4 سنج خورده آقا کم حوصله اخلاق خوب کت بلده اردویشم یکشم لیری آلو میدم یکشم لیری پیاز بچلنه اگه نه ما بلد بودم مردمی 600 دیگری میکرد حالا برن سرگوندی نه چیز بگیم نه سوار مردیش میکشون سر آقا برین یک دیگه یکشم اینج دو میدانی سنگرک باید اینجا اما سودا هم شه بگیم نه سوار چیزه و دنیاشی ایدیاله شاباس همی پیر مرده آفره
Bunlarda kan müşteriye kadar da düştük kadar şöyle diyorum siz kilo müşteriye korkun da sen bu fiyatı zidar var. Zar mı? Ya Allah Bu Seyit Kor bizim kraliçem mi? Bunu ıskırsanız ayak suya. علي بالي تماما مي علي تنشن بیا تو خو Ne bu diga çizdi? سولار سولار Garmi hava garmi. Sular valla. O yadrastadaki bodbih. Ya adrestedeki boyun bihri. Ve boyun bihri. Bir خیلی خوب شه. فرق از یک لک تا یک نیم لک تا یک لگشتار. Avucuş mu ya? 24 saat آوازی گرم. سولار گرم. Ay boylara. Yav garam. بويلر Vahiler, vahiler. Güzel okumayı. Diğerini sen bombaşta Karımını yaşıyor şimdi. Sözde hiç çiğ de korlar. İyi de روی دروی اسکری بنک اليابات yak bana gidersin. tabi şey bachcha Ini kirli urduda da kirli bishi diga aski kurmuşlar. har kichi adamı mayri İşte kuda bagalci. هي مريض ده دوري نقص. رفتم زدت کی خانش بو بیگا برس نه کومونه. محکم تر دی خدا سيدي स्कोर ऑफ से बाजी 2-1 دلالی خلاص علی.
مثلا دیدی که نزدیک میکنه سه مشتاق مستمزه نه جنایت باشه نه سنگ نمیزن ما يجي بهترينه شو قصدي يا ده خلاف زوار ناس جي صحيح كان سنگ زود ميدان كان له يمين سيد الله اگر رای قرقره لکنین خوب مشو نور بنده ها بلایت پیش نار لاله يدرسون أنا خبرت دوران کنه دیدی تو کو إنسان تيتي جماعة شریمایی چی خبر میدانی؟ قایق کم بالتر باید میدان بیرون دیگه محمدی شايف دريسان سان زلمتنا ليك لا ما تكون ده داي بعد او کم توجیکو insan gafur ki naşta iyi niye bina ne iyi aksan orada var hani gene ziya gyara ne ma du tournament du kordo dran آفرین sevdu o sevdu sana بازی چند شدو بازی شد 3-2 برادران 3 بازی راجی نایت برده دورم حاجی قربان بازی ادامه داره برادران